آقا سلام، خیلی سریع یه اتکلون بهتون معرفی میکنم. خیلی اتکلون خوب و خفنیه. ساده هم میگم. ببینید بچه‌ها، یه باکس داره. من قبل باز کردم چون خیلی دفتر دستک داره. یه دفترچه داره 200 هزار تومان. بعد میاد خود باکسش که اینه 200 تومان. خیلی باکس شیک و باحالی داره. بعد میاد این جلدش قمقمه چرمی هستن، خودش هم 200 تومان. یکم اتکلون گرونیه. بعد خود محصولم اگه میخوایم بدونین چه بویه، مسلما ساواجو بو کردین، سویج هم میگن، بلو چنل و اونتوس، یه چیزی ترکیب از ایناست. بعد 3 تا خط بو داره. 3 تا خط بو یعنی یه نوت میانی، اولیه، پایانی. یعنی این نوت که بعد میگم مثلا اولین بار که میزنی یه بوی داره، یه ساعت بعد میگذره یه بوی دیگه داره، یه ساعت بعد یه بوی دیگه داره. یعنی 3 تا بوی مختلف داره. خیلی اتکلون باحال و خفنیه، ولی یکم گرونه دیگه. فعلا خداحافظ.